السلام علیکم دوستو، اڄ شاکر سئیں دے قطعے پیش کریسوں تے قطعے پیش خدمت ہن۔ ذلیل توں بے حساب تھیسیں تے سڑ کے کولے کباب تھیسیں۔ ذلیل توں بے حساب تھیسیں تے سڑ کے کولے کباب تھیسیں۔ نادان شاکر توں پیار نہ کر، نادان شاکر توں پیار نہ کر، خراب تھیویں، خراب تھیسیں۔ سمجھ کوئی نی آندی اے کیا کیتی ٻیٹھاں، سمجھ کوئی نی آندی اے کیا کیتی ٻیٹھاں، ولا وار اپݨا خطا کیتی ٻیٹھاں۔ جو میں بددعا کیتے ہتھ چا تے شاکر، ستمگر دے حق اچ دعا کیتی ٻیٹھاں۔ ستم دی ظالم ادا نہ بݨ ونڄ، ستم دی ظالم ادا نہ بݨ ونڄ، رقیب دی توں دعا نہ بݨ ونڄ۔ اے بے نیازی خدا دا کم اے، خدا دا بندہ خدا نہ بݨ ونڄ۔